اليوم سوف ندبلج فيلم رابونزل باللهجة الجزائرية، الجزء الثاني. مشاهدة ممتعة. بصح علاه ما نقدرش نخرج برا؟ البلاصة ماشي شابة ومعمرين غير بالناس اللي مسمومين وأنانيين. لازم تبقاي هنايا parce que كاين الأمان. بصح هذاك البرج ما كانش يغطي كلش، وفي كل عام يوم عيد ميلاد روبانزل كان الملك والملكة يطلقوا آلاف الفوانيس في السماء. ها OK، حاجة باينة باسكال ما راهوش يتخبى هنا. ها لقيتك. انا ربحت 22 مرة. واش راك يكون الرابح يربح 23 من اصل 45؟ OK، واش راك حاب دير؟ ايه ما نظنش. انا نحب هذه البلاصة وانت ثان. باسكال دخل شباب. في 7 صباحا سلسلة المهام معتادة، أبدأ بأعمال المنزل الروتينية وأكنس حتى تصبح الأرض نظيفة، ألمع وأشمع وأغسل الثياب وأمسح الأرض وأنفض الغبار، فأقرأ كتابا أو ربما 2 أو 3. سأضيف بضعة رسومات جديدة إلى مجموعتي، وأعزف الجيتار وأحيك وأطهو الطعام وأتساءل متى ستبدأ حياتي. ثم بعد الغداء ألعب بالأحاجي ورشق السهام وأخبز الكعك ومعجنة الورق وبعض البلي والشطرنج، تشكيل الفخار والتكلم من البطن وصنع الشموع. ثم سأتمطط وربما سأرسم قليلا، وسأعيد قراءة الكتب إن تسنى للوقت. سأرسم المزيد على الجدران، حتما يوجد حيز في مكان ما. ثم سأسرح شعري وأسرح وأسرح وأسرح، وأنا عالقة في المكان ذاته الذي لطالما كنت فيه، وسأظل أتساءل وأتساءل وأتساءل متى ستبدأ حياتي. غدا ليلا ستظهر الأضواء كما تظهر في عيد ميلاد كل عام. ترى كيف الحال في الخارج حيث تبرق الآن، وقد أصبحت أكبر سنا، قد تسمح لي أمي بالذهاب. والفت راني ديما نشوف كيما هذا المنظر. رايد الريا، استنى. ايه صحابي والفت عليها، اني حاب كاش قصر. خلينا نكملو السرقة تاعنا باش تشري قصرك. هاتش حساسية ربيع. ايه ايه استنى دوكا ما تخيلونيش كاع في القصر تاعي parce que راح نشريه. واحد الحوايج شفناهم والساعة مازالها 8. يوم بزاف شباب. واخيرا جا اليوم اللي راني نستنى فيه. هذا اليوم بزاف مهم يا باسكال. واخيرا راح نديرها، راح نطلب منها. رابونزل مديلي شعرك، جا الوقت. نعرف، هيا ما تخليهاش تشوفك. رابونزل مانش نزيد نصغر باش كنستناك. أني جيت ماما. مرحبا، تفضلي الدار دارك. رابونزل، عندك واحد القدرة كل يوم ديري هذا بلا ما تعياي. راكي تباني بزاف عيانة بنتي. Normal. ايه ما نعرفش على نستنى كاع هذا الوقت. نتمسخر برك. OK يا لا ماما، كيما كي تعرفي بلي غدوة نهار مهم بزاف. رابونزل شوفي في هذه المراية، تعرفي واش راني نشوف؟ راني نشوف مرأة قوية وواثقة بروحها وشابة. شوفي انتي هنايا. نتمسخر برك، ما تدي الامور بجدية. OK ماما، كنت حنقولك باللي غدوة رابونزل يمك راهي تحس بالملل، معليش تغني لها ومن بعد نهضروا. حاجة باينة. شدي هذه. يا زهرة أومدي وتوهجي، دعي قواك استناي. تسطو، أعيدي مكان يوما لي، غيري قدرة القدر واحفظي ما ضاع، أعيدي مكان لي يوما. ماما كنت نقول لك بلي غدوة نهار مهم وانتي ما سمعتينيش. دوكا نقول لك بلي اليوم عيد ميلادي. ياي لا لا ما كاش منها. نتفكر مليح مليح بلي العام اللي فات كان عيد ميلادك. عيد ميلاد كل عام يديروا فيه. ماما راح نولي 18 من عمري وحبيت نسقسيك. راني حبته بزاف عيد ميلادي هذا. في الحقيقة كنت حباته من قبل. OK رابونزل هضري بالخف، قولي لي واش راكي حابة. تعرفي بلي ما نحبش التمتمة بزاف. نضحك معاك برك، انت مسخر. انا حابة نشوف الضوء اللي يطيروا. واش كنت حابة كنت تديني نشوف هذا الضوء اللي يطيروا في السماء. راكي تمعني على النجوم. هي جاية bizarre شوية. رسمت بلاصة النجوم وهي ثابتة، اما هذه الضوء تجي غير في يوم عيد ميلادي برك. في عيد ميلادي برك ما نقدرش حتى وكن نحس باللي هي الضوء على جالي. انا حابة نشوفها ماما بصح ماشي مور الطاقة، نشوفها بروحي. لازم نعرف واش هي. اتماركي حابة تخرجي رابونزل. انظري لحالك رقيقة كالزهرة، ما زلت شتلة صغيرة، تعرفين لماذا نقيم في هذا البرج؟ نعرف، لكن للحفاظ على سلامتك يا عزيزتي. أظنني عرفت دائما أن هذا اليوم سيأتي. عرفت أنك قريبا سترغبين في مغادرة العش. قريبا صح، لكن ليس بعد. صدقيني عزيزتي، أمك أدرى. أمك أدرى، استمعي لأمك. العالم الخارجي مخيف. أمك أدرى، بطريقة أو أخرى سيقع مكروه، أقسم لك. قطعان طرق ولصوص ولبلاب سام ورمال متحركة، أكلت لحوم بشر وأفاعي وطاعون، بلى وأيضا حشرة كبيرة ورجال لهم أسنان مدببة، وكفى أن تحزنينني. أمك هنا، أمك ستحميك. إليك اقتراحي يا حبيبتي، اتركي الدراما وابقي مع أمك. أمك أدرى، أمك أدرى، أمك أدرى. اسمعي كلام أمك، لن تصمدي في الحياة وحدك. وسخة وغير أنيقة وغير نضيجة وخرقاء، سيأكلونك حياة. بلهاء وساذجة ومتسخة جدا، سخيفة وغامضة قليلا. كما أعتقد أنك بدأت تسمنين. أقول كل هذا لأني أحبك. أمك تفهم، أمك هنا لتساعدك. لدي فقط طلب واحد. رابنزل. ما تقوليليش كان نخرج من هذا البرج مرة واحدة أخرى. Okay ماما. نحبك بزاف حبيبتي، وأنا أكثر. وما تنسيش هذا ولا راح تندمي، فأمك أدرى. بسلامة بنتي، ومن بعد نشوفك وردتي. راح نكون هنا. اطلب حيا أو ميتا، فيلين رايدر. لا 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 لا، هذا شين، هذا شين بزاف، شين بزاف. بصح لا رسموني في هكذا، حتى واحد ما راه مهتم. انت اللي جاتك سهلة، بصح تخوفو بزاف. Okay، رفعوني وانا نشدكم. اعطيني ال sac الاول. وش هنا؟ بعد كامل اللي عانيناهم، بعد ما تاني ما ديرش فيه confiance. خلاص. Oui، هيا عاونا وطلعنا. اسمح لي يدي راهم معمرين. واش هنا؟ رايدر. Oui، جيبوا لي sac. حاضر سيدي. خلاص راح نشدوه يا ماكسيموس. ها ها ها. هيا امشي يزرب، هيا. ها؟ لا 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 لا، احبس احبس احبس، رجع حالي رجع حالي. وصلنا لنهاية الفيلم، لا تنسوا اللايك والاشتراك في القناة ليصلكم كل جديد. ترقبوا الجزء.